everyone, مع السلامة، مرحبا بكم في فيديو جديدة. دونك اليوم باش تشوفوا معايا اون فيديو على واتس ان ماي باك. دونك الفيديو هذايا بوكو دونتر فو لون ريكومندي، مي انا بيرسونيلمون ما حبيتش نحضر روحي الفيديو، حبيت بلوتو تكون سبونتاني. ما نحبش انا بدي نعرف شنو اللي فما في الساك نتاعي، خاطر جيمري بيان لو ديكوفرير افيك فو. اي كوم تويكا مزت كي روحت للدار كنت مع صاحبتي، دونك حسيت الساك نتاعي ثقيل شوية، من بعد قلت اي بوكو با نو با فير لا فيديو دو واتس ان ماي باك. دونك سي vous êtes intéressé, accompagnez-moi pour découvrir ce qu'il y a dans mon sac à main. Donc voilà, j'ai le sac à main taille. Il est très simple, il est assez grand, donc il est les colchailles. J'ai aussi un sac à main Michael Kors original, créé au janvier 2016 à New York. Donc fils touche mon money, puis touche mon déchet, puis une pochette floust. Au fil deux petites cases, mon protéine, mon sac, ma vie avec un lèche, un hard filo, et puis je n'ai pas besoin de autant on va découvrir ce qu'il y a là-dedans. On dit effet algan, donc l'effet algan, il y a du manjibma et bachamantoun. Bon, je suis addict dans ma sarate qui reste le jarni ou la haja. Je préfère prendre un effet algan que autre chose, il y a maktouba blalman ou sarate, elle est difficile à décoder. Donc, helika ou la haja, feni haja, une boîte de tic-tac, une clé USB. Donc, il y a soit fait à klaya, soit fait à tsaur. À part à domazous, impossible faire à tchayer. Sinon, on dit un stylo avec un hajali normalement les mains physiques à l'école. Un agenda, donc cet agenda il m'a été offert par Yves Rocher. Donc, à terme, il y a un agenda. Donc, c'est un agenda 2016-2017 où il y a bloc notes. Donc, il y a un channel optional qui a les idées dans les vidéos de YouTube ou quoi. Pour chaque cas, j'aimerais un channel qui a été comme Haja Sida. Fait le sac à main, généralement, il y a un vernis à ongles qui est un style de la vie. J'ai tendance à stresser ou qui est stressé, qui est douleur à la doigt, qui est dans le film. On dit que c'est une manière catastrophique. هذه هي الكولور و sinon دي لونيت نتاعي. هذه هي لونيت نتاعي صاحبتي، سي تون لونيت دو روبو. تادام دونك لونيت هذه خديتها على الاج دو 20 عام. هذوما سي سون مي لونيت دو روبو، دونك كي نقعد قدام بي سي باش نعمل كوم فيديو ولا كي نبدا نقرا ولا ياسر ضارب في وجهي وكل، دونك جينيرالمون نلبس لونيت هذيا. En fait, le côté de la rock, ou surtout, une tête de mort. Donc, lunette avec vitamine stress, qui compte ma fitness. Je crois 10-15 dinars حاجة كيما كيكا، ولا البلارات بدل تماند ان اوبتيسيان ظهر لي 25 دينار ولا حاجة، دونك ماكسيموم الكل تكلفت لي كيكا 50,000 ولا حاجة كيما كيكا. اي دوبي التوا عندها 4 سنين عندي موجودة، خاطر ما نعرفش عليه اما ما نحبش نبدلها جملة. دونك عندي هكا، هذوما متاع لي نشري بيهم داير نورمالمون لازمني نلوحهم. Un baume à lèvres, on a Yves Rocher. Donc, il y a généralement qui n'achète une carité. Déjà, je suis le jdid, mais il y a généralement un stand ou surtout Félix, surtout Sbeh qui est un peu, ou surtout qui est un peu de le maquillage. هذو ما لي ستيكرز اللي طالعين تويكا ان فوغ، الناس الكل تحط فيهم في السويدي مري والسباب تسيكان وكل شيء. من عندي ان جيلي ان بلوزان جين وكل سامبل ما فيه حتى شيء وكل، دونك خممت لاصق فيه حاجات كيما هكايا. دونك انا حبيت لم كل مره نشري وحده، خاطر سينو عندي لي زيكوتور هما نتاع تليفون كي نبدا في الكار ولا في تران ولا حكاية. دونك ان جينيرال نسمع موسيق. دايوغ كي تحبو نجم نوريكم البلاي ليست نتاعي دو مومون. اللي خرج مع لي زيكوتور نتاعي هي الصبحة تلاقاه توجور دو مون ساك مان، كي نلقى روحي وحدي ولا دونك نقعد نصبح. هذه هي ستوش نتاعي، ان فيت ستوش ما فيها حتى شيء، معناها ديفيرون على ستوشات البنات الكل، جوست معبي بالخرم والاوراق، فيه فلوسي، فيه لي كارت نتاعي، فيه معناها الحاجات اللي نستحقهم هوني والحاجات اللي نستحقهم في تونس، تو سكي بيرمي كارت ديدونتيتي اكسيتيرا. دونك هذه هي الماركة نتاعو الدو، توي كان صافي عندي اون اني بريسك.
فرانشمان يسول يسول تايرا خاطر يهز لي كل شيء و ان ميم طون الكاليتي نتاعو تفتق خاطر اوبس شو هذايا باي نتاع ستاربكس تويبا سكر نتاع ماك كافي باك بابي مشوار عندي تصاور في نظر فيهم موناليزا ان فيت هاك الضحك على جنب اللي هاكيا و راس لوطا و دراشون كاتاستروف هذوما عملتهم في تونس هذوما نورمالمون نحطهم ديما في لي تخوك نتاع الخدمة و كل شي عندي فلوس و عندي هذايا هذايا هو هذايا الجلاس اللي نعملتو دونك هذايا انا نحبو على الاخر ان فيت سي تان روج اليفر سو فورم دو كريم دونك كي تعملو من الاول يبدا كاين و يتلبد شوية و اب يولي مات و يشيح و يقعد و معادش يتنحى سينو عندي هذايا دونك هذايا فيه لي دو باسبور نتاعي باسبور تونسي و باسبور كنديان دونك هذايا اليوم موجود في الساك نتاعي نورمالمون يبدا مخبي مي انا على خاطر اليوم مشيت باش نبدل الكارت ريزيدونس نتاعي هوني دونك هذايا حاجة من الحاجات لازمين اللي لازم يمدهملهم باش يوريكم قداش من كاس قهوة اليوم خديت دونك هذوما يمدوهم في ما كافي كل ما ينتخو ان كافي يعطيو الكعبة دونك انا الظاهرة اللي شربت زوز اليوم بيكو عندي زوز و ماكليتهمش دونك لقيت بارفان تاعي صغيرة دونك جو بريفير افوار سا دون مون ساك ا مان باش ما يثقلش كو الكبيرة ابار هذوكم ما عادش عندي حتى شي في الساك من هوني دونك باش نشوفو البوشات الاخرانية كما كنت كنقول لكم على لي باسبور دونك لو ريزيدونس القديمة واللي باش نبدلها جديدة وهذايا نورمالمون انا ما نستحقوش اما جينيرالمون ديما نحطهم على الاوراق sinon à part هذوكم الساك نتاعي ولا فارغ en fait ولا ساهل برشا في الهزين احسن من قبيله دونك فوالا كملنا الوقت سين ماي باي فيديو خليكم لي ريفيرونس نتاع الحمير اللي انا عملته المانيكور و لي بتي تروك هذوكم لو كوزميتيك وكل في الديسكريبسيون دو لا فيديو جو سوي تري هوروز دافوار في سات فيديو en fait انا زيتا سا ما بيرمي دو ديكوفري سو كي سو تروفي دون مون ساك و il est temps d'ailleurs باش نظمو جيسبر لي عملتو معايا جاو في الفيديو هذايا و يا قد كاين باش نقول لكم à la prochaine fois dans une nouvelle vidéo bye bye